چھس پہاڑس پہ بہ کر ویجوال تہ سر پہ گئی سیری آگ اسے ہٹا رہا ہے یہ رنگ میں ہے نا سر رنگ چھس پہاڑس پہ بہ کر ویجوال تہ سر پہ گئی سیری آگ چھس پہاڑس پہ بہ کر ویجوال تہ سر پہ گئی سیری آگ چھس پہاڑس پہ بہ کر ویجوال تہ سر پہ گئی سیری آگ